سلام كبرات تختاتلتنا كما ياللهم نلوم معلتي أزي تقام زبالكو نجر كافلكم ماتي ياللهو نسو دما أب يوتيوب فيلم دارا أنا يخون ويون موزيك عند سمعنا أمونغو نزموتنا موعوعي كمو ويكا advertisement كما يجيرنا خمنات فوقم زر فيديو قريب لكم علىكم قدمي جن سبسكرايب مقبر بيتسب نايسا channel كتكونو بتحتنا يحطت علىكم رايك أسئلة بغتان أبتي نايلوم عن زدالو خلكم مدب خيد راي مجمرتا أب سيتين نأتو مالتي سيتين لك 5 ساعتنا يا جوجل سيتين خيد مالتي أبز ملكت كقبر لكم يمت أنكر رأيكم إذا جوجل سيتين جوجل سيتينز بالزلوا بتحتيو أبو كليك نقبر مالتي خرأيكم اللي أدخل بالكم دلخو لكع كم زم سمعت لنا خا إيدس بالزلوا advertisements مالتي أبزي إذن رئيس لنا إيدس دبل صح زلوا إيدس تقول خالق يمسلكم advertisement مالتي بحسرة تقع موعو عز بالدلو أو كليك نقبر يا ريتا قاعد أمدي أسئلة ديت فأخوة يا كم زن خيد مالتي كم زم مسكرنا option out of AD personalizations بلالو بزيكا off كوينو لو زينو بعلو أبتحتون نجنا enable double login for ADs بلالو زخا off كوينو لو سلازي زي off كنقبرهن كلالنا ندحر on تسأني حنا مبزحتو جزء on كوينو عايز أن حنا ندي off يدوهم ندحر تسأني حنا من البات جن off جيرنا نقتصل مالتي شعو قتصلنا أبزي ADs by Google بلالو advertisements by Google نزهر كنا يا إذا مالتي إذا خبي بقول زلهم مواعيد بجوجل زلنا زلوا أبقى نتوق كليك نجبر كليك مس جبرنا بغتا نبكم زوستنا مالتي about Google Ads عبير استوستنا دحري زي الكع سكرول نجبر تحت نورد أبزم سويت حنا شعو AD settings بالزلوا ملكت كجبر يمتى رأينا زي AD setting تورو يواجه لهم زخبي بلا زلهم ذا ملكت غير لا زلهم أبقى نتوق مالتي لك عسام توقنا أبز حجي AD personalizations بلالو نبز خمس وسدناي مبزحتو إجزي زي أنا يقولاتنا أون كويني أتصنح أوف نجبرا مالتي ترن أون متى كريكم زي ترن أوف تجبروها تقول لكم ندحر أوف زلخا كتسيلكم تخدو مالتي بغات تحت قصول نتحتي أوف مسجوركم مالك اعتقدوا نتحت جزكم مالتي كم زي سكرول جيرنا نتحت نورد أبزن سمعت أنا your online choice بالزلو بزم أخل صحف ولي صحف زلو أب أكليك نقبر زخبي بالكم زلوهم مالتي your online choice بالزلو أب أكليك نقبر سلازي أبزا your online choice بالزلو أكليك نقبرينا شعو نعبز خوست النايم لك عبز خاء your setting يمتص مالتي أبزي سكرول جيرنا تحت نورد كساب مجرشا نورد كم زخمت الناي cookies فان دردني تنشخا كلد سوري زي مخالو عنك سلازي سلازي زي advertisement أي تعاصون بلنا له سلازي بزنداي نقبر أب سماياو زلا أبزي فليت صحف تزلا I understand and wish to continue فقط نهبو مالتي نخنقصل أبز زلو يا ملكت غير لا زلو خقبي بلا زلو أبا كليك نقبر فقط نهبو لنا توم كامبانيس نخقوا مالتي سلازي خمس غيرو توم تكالات من يوم وعو عسدلنا يكو مالنا تي مالتي collecting your status from 90 campaigns this may take a while بلنا this may take a while إذا خوصر خلي خب 9 عجب زناتي 9 تكالات موعو عسدلين يرو مالتي إذن الله مالتي سلازي زغت عليها رأيوم حجي يدلي يدلي يميزلو
ከምዘን ርእ ዘለና እዚኦም ብምሉኦም ዞም ቀጠልያ ኮይኖም ዘለዉ ኣድቨርታይዝመንት ዝሰዱልና መዋዕውዒ ዝሰዱልና ማለት እዩ ቀጠልያ መብራህቲ ተወሊዕሎም ፍቓድ ተዋሂብዎም ኣለዉ መዋዕውዒ ንክሰዱልና ኣብዚ ሞባይልና ማለት እዩ ብሸካ እዚኣ ትሪእዋ ዘለኹም ሓንቲ ጠፊኣ ዘላ ማለት እዩ ብምሉእ እዚ ከምዚ ኢሉ ይቕፅል እዚ ብምሉእ ሕጂ ርአ ወዲኡ ኣሎ እቲ ክደልፅ ፀኒሐ ጋዘር ክገብር ፀኒሐ ኩሉ ወዲኡ ኣሎ ስለዚ ሰለስተ ኣለዋ ናብዚ ኦል ካምፓኒስ ኦን ይብለና ኣሎ እዚ ከዓ ኦል ካምፓኒስ ኦፍ ኣብዚ ከዓ ሪትራይ ኦል ፌይልድ ይብለና ሰለስቲአን ማለት እዩ ስለዚ ንሕና እንታይ ኢና ደሊና ዘለና ከነጥፊ ኢና ደሊና ዘለና ስለዚ እዚ ኦል ካምፓኒስ ኦፍ ዝብል ዘሎ ኣብዚ ኣብዛ ካልአይቲ ዘላ ማለት እዩ ኣብኣ ክሊክ ንገብር ልክዕ ከምዚ ምስ መፀልና እንታይ እዩ ትገብር ኣብ ነዚ በብሓደ ነጥፎ ብሓፈሻ ነጥፎ ኣለና ማለት እዩ ስለዚ እንታይ ትክጠፍእ ዝግበሮ ይዎ ኣብዚ ሕጂ ይቕይር ኣሎ ናተይ ትሪእዎ ኣለኹም ዝዘውር ዘሎ እውን የጥፎ እዩ ዘሎ ኦፍ ይገብሮ ኣሎ ማለት እዩ ስለዚ ኩሉ ከምኡ ምስ ጠፋኣልና እንታይ ንገብር ሆም ፔጅ ናተይ ባይዘወይ ክጠፍእ ኣይክእልኒ ምክንያቱ ደጋጊመ ብዙሕ ግዜ ስለ ዝገበርክዎ ክጠፍኣለ ኣይክእልኒ ኮይኑ ግን መዋዕውዒ ካብ ምስዳድ ተቆጢቡ ኣሎ ናተይ ስለዚ ሆም ፔጅ ንምለስ ማለት እዩ እዚ ምስ ወዳእና ሆም ፔጅ ንምለስ ሆም ፔጅ ምስ መፃና ልክዕ እንታይ ንገብር ቴሌፎንና ሪስታርት ንገብራ ማለት እዩ ከም ብሓዱሽ ኣጥፊእና ንውላዓ ነብርሃ ነተስኣ ማለት እዩ ከምኡ ምስ ገበርናያ እቲ ዝመፀና ዝነበረ መዋዕውዒ ብመንፅር ልክዕ ኣብቲ ዘጥፋእናዮ እንድሕር ኣብቲ ጠፊእ ኢልና ልክዕ ኣብ ዩቲዩብና እውን ጠፋኣልና እዩ ማለት እዩ መብዛሕትኡ ግዜ 900 ይጠፍእ እዩ ቁርብ ሓደ ክልተ ይኣብየና እዩ ክጠፍእ ዘይክእል ኣክሰስ ክገብሮ ዘይክእላ ዘን ዲቫይስ ናትና ማለት እዩ ስለዚ ንሱ ክጠፍኣልና ይክእልኒ ንሱ ከዓ ከም ዝብለኩም ዘለኹም እንተተረኺቡ እዩ ኸማን ብዙሕ ዳርጋ ተሓሚቑ 900 ማለት እዩ እምበር ልዕሊ 900 እዩ ስለዚ ዝጠፍኣልና ስለዚ ከምዚ ጌርና ዝመፃና ዝነበረ መዋዕውዒ ክነጥፍኦ ንኽእል ኢና ማለት እዩ ሕጂ እውን ደግሜ ናይ ሎማዓን ዘዳለኹልኩም መደብ እዚ ነይሩ ብድጋሜ ስለ ዝተኸታተልኩም እንዳመስገንኩ ሳብስክራይብ ብምግባር ቤተሰብ ናይዛ ቻነል ክትኮኑ ብትሕትና ይሓትት ቀፂለ እውን እንድሕር ዛ ቪድዮ ፈቲኹማ ላይክ ብምባል ፍትወትኩም ግለፁ ብተወሳኺ እውን ዝኾነ ሓናፂ ርእይቶ ወይ ሓበሬታ ምስ ዝህልወኩም ወይ ከዓ ሕቶ ምስ ዝህልወኩም ኣብ ናይ ርእይቶ ስፍራ ማለት ኣብ ቦታ ኮመንት ርእይቶኹም ይኹን ሓሳባትኩም ወይ ሕቶትኩም ኣብኡ ክትገድፉ ትኽእሉ ኢኹም ስለዚ ሎማዓን ዘዳለኽዎ እዚ ነይሩ ኣብ ቀፃሊ ብካልእ ትሕሶ ክሳብ ንራኸብ ጠጥዕሙ በቢ ዘለናዮ ሰላም ወሰናይ ባይ ባይ